دروت و درہبات منی سرجمیں راج، وش و وشدل باتے۔ زیک ء ناکو امیتان ء گپ جتگ ات و ہما گپانی بابت ء بازیں دوست و واجہی ء ہم ہمے گپ دوست بیتگ انت و من پدا ناکو امیتان گورا شتاں کہ ناکو تو اے گپ گوشتگ، کمو اے گپاں دیما ببر انگہ کہ مردماں گیشتر سرپدی برسی۔ ناکو امیتان ء پدا یک سارتیں آہے کشت و دیر ء داں منا چارتی و گوشتی، انچو کہ من گو کہ مئے ماتیں زبان وانینگ نہ بی۔ ایشی میار نہ مات و پتانیگیں و نہ دگہ مئے وتیگیں۔ ہاں، یا حدی ء داں ما میارباریں کہ ما وتی ماتیں زبان ء وانگ ء حق ء لوٹ ہچبر نہ کتا۔ یا اگاں کتا گڑا نزوریں وڑی ء کتگ و آ حق مارا دئیگ نہ بیتا۔ بلے ہمے چکاں کہ وتی ماتیں زبان وانینگ نہ بیتگ و رندا کہ 8، 9، 10 کلاس ء کہ رستگ انت، نی عمر 15، 16 سال عمر ء کساس ء رستگ و درتکگاں، نیم بندگش بیتگ وانگ، بلے ہمشاں چہ کہ چیزے مردم ء بزاں 100 ء تہا 8 ء یا 100 ء تہا 7 مردم ء ونتگ و دیمروی کتگ و دگہ زباناں جوانیں ڈگری گپتگ و مدرک گپتگ و سند گپتگ، بزاں کہ ڈاکٹر جوڑ بیتگاں، مہندس و انجینئر جوڑ بیتگاں، یا بزاں مئے ملائی پڑا گڑا مئے ملا و عالم جوڑ بیتگاں۔ نی ہمیشاں کہ اے دگہ زبان ونتگاں، بزاں فارسی و انگریزی و اردو و عربی، ایشاں کہ در برتگاں، یعنی اے واجہان توکا مئے بلوچ راج توکا چچو مردماں کہ پدا وتی بلوچی نیمگا یا بلوچی زبان نیمگا اشاں حیال گور کتگ و بلوچی ہما بن روتگ و ریشگ درگیتکگ و ہمائی گوما ہمتب بئیگ جہد کتگ۔ ہمے چچکاں، ہمے ما ڈاکٹر مہندساں وتی وانندگاں بلوچ راجگاں چاریں و ہم ملا و عالماں ہم چاریں۔ ما چاریں ایشان توکا ما واد کساسا ہم نئیں۔ ہمے وانندہاں وتی حیالا بلوچ انت و بلوچی زاناں۔ آئین گمان مدام ہمیشیں کہ ما بلوچی سک بلدیں، بلے راستے گپ ایشیں بلوچی نزاننت۔ بلوچی یک تشاہ نزاناں، بلوچی وتی جاگہ۔ نی ہمے واجہانی گمان ہمیشی کہ ما بلوچی ء بلدیں، بلے بیا لسانیاتی رہبند ء حساب ء ہما زبان زانتی اگاں ما بچاریں کہ اے دربرتگیں واجہاں توکا چہ چنچو مردم بیتگاں کہ آہاں پدا بلوچی ء روتگ و ریشگ زانتگ انت و وتی تبا گوں ہمگرنچیں چیزانی نیمگا حیال گور کتہ۔ ما گندیں ادا مارا یک دو نام دست کپی، ہم ہمے پروفیسر و انجینئر و دکترانی توکا ہم یک دو نام ہستاں و ہمے ملا و عالم و ملایانی نیمگا ہم مارا یک یا دو نام دست کپی۔ ایشی ء چہ اے گپ ء مردم دل ء وش بکن کہ ہمے کمکیں دیمترا گیشتر بنت و سرپدی گیش شرتر کئیت و جہد کننت، بلے گیشتریں مردم ہماہاں کہ یا وانگ ء چہ زبہر بیتگ انت و وانگش در نہ برتگ یا ہمیشاں کہ وانگ در برتگ، اشانی تہا پدا بلوچی ء تبا گوں ہمگرنچیں ہما مردم زانتکاریں ہم سک کم آں، بزاں سک سک کم آں، دو آں یا سئے آں یا چار آں، گیشتر نہ آں کہ بلوچی ء سرپد انت و بلوچی زان انت و بلوچی ء حب و واہگ و مہر دوستی اش ہست انت۔ سلامت باتے واجہاں، اللہ میارے۔